ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئاچساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئىندونېزىيە بالى ئارىلىدىكى زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتنى ئاخىرلاشتۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يەنە بىر مەمۇرىي رايونى ياكى ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، تىنچ ئوكياندىكى ھەربىي بازىسى گۇئامغا زىيارەتكە كەلدى دېگەن خەۋەر كەلدى، ۋەتەنداشلار. بۇ مېنىڭچە كاتتا خەۋەر. ئامېرىكا خەلقىنىڭ پىرېزىدېنتى، شۇنداقلا ئۈچ ئارمىيەنىڭ قوماندانى بولۇش سۈپىتىدە پىرېزىدېنت جو بايدېن گۇئامنى زىيارەت قىلدى. ئەمدى ئىككىنچىسى، 14، 15-كۈنى بالى ئارىلىدىكى سۆھبەت ئاخىرلاشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىيلار ۋە جۇڭگو كومىتېتى بىر پارچە دوكلات ئېلان قىلدى. بۇ دوكلاتنىڭ مەزمۇنى خىتاي كومپارتىيەسىنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدا ئۇيغۇرلارنى، خوڭكوڭلۇقلارنى يەنە قاتتىق دىكتاتورنىڭ نازارىتىگە ئالغانلىقى ۋە زەربە بېرىش ھەرىكىتىنى قوزغىغانلىقى، بۇنىڭغا ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ دىققەت قىلىشى ۋە دۆلەت مەھكىمىسى، ھەتتا فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ بۇ ئىشلارغا ئەھمىيەت بېرىشىنى، بۇ بىر ۋەزىيەت، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئەنە شۇلار. ماۋزۇ مۇنداق، بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگو كومىتېتى 2022-يىللىق جۇڭگودا كىشىلىك ھوقۇق ۋە قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش توغرىسىدا دوكلات ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە بىر مەخسۇس كومىتېت، يەنى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتىنىڭ 3-كۈنى، ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 11-ئاينىڭ 16-كۈنى جۇڭگودا كىشىلىك ھوقۇق ۋە قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش توغرىسىدا دوكلات ئېلان قىلدى. دوكلات مۇنداق ھېسابلىدى: جۇڭگو ھۆكۈمىتى دىكتاتورا ۋاسىتىلىرىنى داۋاملىق ئىشلىتىپ، پۇقرالارنىڭ نېگىزلىك كىشىلىك ھوقۇقلىرىنى چەكلىدى. خەلقئارا ژاندارما، ئىنتېرپول تەشكىلاتىدىن قالايمىقان پايدىلىنىپ، دۆلەت سىرتىدىكى جۇڭگو ئۆكتىچىلەرگە ۋە پۇقرالارغا چېگرا ھالقىغان باستۇرۇش ئېلىپ باردى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىدە كىشىلىك ھوقۇق ۋە قانۇن بىلەن باشقۇرۇشنىڭ تەرەققىياتى توغرىسىدا تەييارلانغان 2022-يىللىق بۇ بىر پارچە دوكلات ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە ۋە ئەزالار رەھبەرلىك قىلىۋاتقان دۆلەت مەجلىسى مەمۇرىيلار ۋە جۇڭگو كومىتېتى تەرىپىدىن ئېلان قىلىندى. سېناتور جېففرى مېركلى، ئاۋام پالاتا ئەزاسى جېيمىس مەكگاۋېرن ئايرىم-ئايرىم ھالدا بۇ كومىتېتقا رەئىس ۋە ئورتاق رەئىس بولدى. كومىتېتنىڭ رەئىسى سېناتور مېركلى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-قۇرۇلتىيى شى جىنپىڭنىڭ جۇڭگونى تىزگىنلەش ھوقۇقىنى كۈچەيتتى ھەمدە بۇ ھوقۇقنىڭ پىشاڭلىرى داۋاملىق قوراللاشتۇرۇلدى ياكى ۋاسىتىلاشتۇرۇلدى. جۇڭگو خەلقى بىلەن بارغانسېرى يەنە چەت ئەللەردە ياشاۋاتقان جۇڭگولۇقلار بىلەن قارشىلاشماقچى بولدى. سېناتور مېركلى مۇنداق كۆرسەتتى: بۇ كومىتېتنىڭ بۇ بىر پارچە دوكلاتى دىكتاتور بىلەن تىزگىنلەنگەن رېئاللىق ۋە جۇڭگو دائىرىلىرىنىڭ كىشىلىك ھوقۇق قارىشىنىڭ گۇمران بولغانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. سېناتور مېركلى سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: دوكلات ئامېرىكىدا ئىككى پارتىيە ۋە ھۆكۈمەتنىڭ ئورتاق تونۇشىنى گەۋدىلەندۈردى. ئامېرىكىدا ھۆكۈمەت ئىچىدە خىزمەتلەرنى قانات يايدۇرۇپ، سىياسىي زىيانكەشلىكتىن قېچىپ چىقىپ، دۆلەت سىرتىدا باستۇرۇشقا دۇچ كەلگەن ئۆزىنىڭ مەدەنىيىتىنىڭ گۇمران بولۇشىدىن ئەنسىرەپ، زورلاشقا قارشى تۇرۇۋاتقان كىشىلەرنى قوغداپ قېلىشى لازىم، دەيدۇ. ئامېرىكا ھۆكۈمەت خىزمىتىدە، ئىچىدە خىزمەتلەرنى قانات يايدۇرۇپ، سىياسىي زىيانكەشلىكتىن قېچىپ چىقىپ، دۆلەت سىرتىدا باستۇرۇشقا دۇچ كەلگەن ئۆزىنىڭ مەدەنىيىتىنىڭ گۇمران بولۇشىدىن ئەنسىرەپ، زورلاشقا قارشى تۇرۇۋاتقان كىشىلەرنى قوغداپ قېلىشى لازىم. بۇ كومىتېتنىڭ ئورتاق رەئىسى، ئاۋام پالاتا ئەزاسى جېيمىس مەكگاۋېرن مۇنداق كۆرسەتتى: بۇ كومىتېتنىڭ دوكلاتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دىكتاتورانە باستۇرۇش ۋاسىتىسىغا ئايلاندۇرۇپ، ھوقۇقنى مەركەزلەشتۈرۈپ، كىشىلىك ھوقۇقنى چەكلەپ، پۈتۈن جەمئىيەتنى ئىجتىمائىي كونتروللۇق ئاستىغا ئالغان پاكىتلارنى خاتىرىلىدى دوكلاتتا. ئورتاق رەئىس جېيمىس مەكگاۋېرن مۇنداق كۆرسەتتى: بىز دۆلەت ھالقىغان باستۇرۇشقا داۋاملىق دىققەت قىلىمىز. نۆۋەتتە جۇڭگو دائىرىلىرى ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەرگە كىرىپ، جۇڭگونىڭ سىياسەتلىرىنى تەنقىدلىگەن كىشىلەرنى باستۇرۇشقا باشلىدى. بىز ئۇيغۇرلارنى باستۇرۇشنى ۋە باشقا مىللەتلەرنى باستۇرۇشنى، تىبەت ۋە خوڭكوڭ خەلقىنى قاتتىق باستۇرۇشنى داۋاملىق دوكلاتقا ۋە خاتىرىلىرىمىزگە خاتىرىلەيمىز.